أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الله سبحان الله. لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا. سبحان الله سبحان الله سبحان الله. على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله. سبحان الله سبحان الله سبحان الله. وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. سبحان الله سبحان الله. هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. سبحان الله سبحان الله. اللهم زد فزد. سبحان الله. هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر. سبحان الله سبحان الله. أحسن. سبحان الله. سبحان الله عما يشركون. سبحان الله سبحان الله. هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى. سبحان الله سبحان الله. يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. سبحان الله سبحان الله سبحان الله. يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. سبحان الله صدق الله العظيم.
मज़ीद मालूमात के लिए हमारा YouTube चैनल TV99 इस्लामिक वर्ल्ड सब्सक्राइब करें और बेल आइकन को प्रेस करना मत भूलें ताकि हमारी हर नई आने वाली वीडियो आपको बआसानी बर वक्त मिल सके। शुक्रिया।